Hello everybody, how are you doing today? I hope everyone is doing very well. Welcome to my channel. Let's continue our English lesson. ازيكم يا جماعة، عاملين ايه؟ ان شاء الله النهاردة هنكمل الحلقة الثالثة من سلسلة حلقات تعلم الانجليزي من الصفر وحتى الاحتراف. قبل ما نبدأ ما تنسوش تشتركوا في القناة وتفعلوا الجرس علشان يصلكم كل جديد. Let's start. يلا نبدأ. حلقة النهاردة هتكون على التواصل أو التعارف على أصدقاء جداد. إزاي أتواصل مع أصدقائي؟ أول سؤال ممكن أسأله: ما اسمك؟ What's your name? What's your name? What's your name? والإجابة هتكون my name is. My name is. My name is. وبعدين بقول اسمي. تاني نقطة ممكن أسأل عن السن أو العمر. How old are you? How old are you? How old are you? كم عمرك؟ ممكن أقول I am 20 years old. I'm 30 years old. I'm 40 years old. على حسب طبعا العمر. ممكن أقول I'm 20 years old أو I am 20. الاتنين صح. لو بعد كده عايزة مثلا أعرف شخص على شخص هقول this is. This is. This is my sister. This is my mom. This is my friend Mona. ولما أشخاص بيتعرفوا على بعض بنقول nice to meet you. Nice to meet you. Nice to meet you. سعدت بلقائك كنوع من المجاملة، والرد عليها nice to meet you too. Nice to meet you too. Nice to meet you too. وأنا كمان سعدت بلقائك. ممكن أسأل بعد كده عن رقم التليفون. What's your phone number? What's your phone number? What's your phone number? ما رقم تليفونك؟ بنقول it's ورقم التليفون. لو هسأل عن البريد الإلكتروني What's your email address? What's your email address? What's your email address? ما هو بريدك الإلكتروني؟ والإجابة طبعا it's وبقول بريدي الإلكتروني. لو هسأل بعد كده عن العنوان What's your address? What's your address? What's your address? ما عنوانك؟ النقطة اللي بعد كده لو هسأل مثلا هل الشخص ده موجود على الفيسبوك أو الواتساب هقول Are you on Facebook? Are you on Facebook? أو Are you on WhatsApp? Are you on WhatsApp? بعد كده لو في شخص مسافر بره مثلا عايزة أسأله إيه اللي جابك هنا أو أنت ليه عايش هنا؟ What brings you to? What brings you to? What brings you to? What brings you to Egypt? ايه اللي جابك مصر مثلا؟ الإجابات بتختلف طبعا. ممكن شخص يقول I live here. I live here. أنا عايش هنا. أو I study here. I study here. I study here. أنا بدرس هنا. I am on holiday. I am on holiday. I am on holiday. أنا في أجازة. طيب هسأله مثلا بقالك قد إيه موجود هنا؟ هقول How long have you been here? How long have you been here? ممكن يقول a few months. A few months. أشهر قليلة. 5 years. 5 سنوات. أو whatever طبعا المدة قد إيه. لو هسأله المكان هنا عجبك هقول Do you like it here? Do you like it here? Do you like it here? ممكن يقول Yes, I love it. Yes, I love it. أيوة حبيت المكان هنا. أو It's okay. It's okay يعني لا بأس به ماشي حاله. أو I like it a lot. I like it a lot. حبيت المكان جدا. النقطة اللي بعد كده لو هسأل شخص أنت منين؟ Where are you from? Where are you from? Where are you from? والإجابة طبعا I am from وبقول الدولة اللي أنا منها. I am from Egypt. I am from America. Whatever الكونتري اللي أنت منها. لو هسأل بالتحديد فين في مصر مثلا هقول Where exactly in Egypt? Where exactly in Egypt? Where exactly in Egypt? هقول طبعا I live in Cairo. وبكده بتكون خلصت الحلقة الثالثة من سلسلة حلقات تعلم الإنجليزي من الصفر وحتى الاحتراف. إن شاء الله انتظروني الحلقة الجاية. Thank you so much.